ھەزرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسەلۇل مۇئمىنى كەمەسەلىل جەسەد. مۆمىننىڭ مىسالى بىر تەن، بىر جەسەتكە ئوخشايدۇ. ئۇنىڭ بىر ئەزايى ئاغرىسا، قالغان يەر بىللە ئاغرىشىپ بېرىدۇ. تەپتاق ئاشۇنداق قىزىش بىلەن، ئاشۇنداق ئۇيقۇسىزلىق بىلەن بىللە ئاغرىشىپ بېرىدۇ دېگەن. ئۇ قېرىنداشلىرىمىز دۇنيادىكى بىز ئۇ قالىماققا ئەرەب بولغان بىلەن، قالىماققا باشقا مىللەت بولغان بىلەن، قالىماققا پەقەت ۋە پەقەت بىزنىڭ زېمىنىمىزدا ياشىغان مۇسۇلمان بولمىغان بىلەن، ۋەلىكىن بۇلار ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن ئايەتنىڭ ھۆكمى بىلەن، ئۇلارنىڭ پەيغەمبىرىمىزنىڭ بىر تەن بىر جەسەت دېگەن ھەدىسلىرىنىڭ ھۆكمى بىلەن، ئۇلار بىزنىڭ كۆزىمىز، بىرسى بىزنىڭ قۇلىقىمىز، بىرسى بىزنىڭ ئۆپكىمىز، بىرسى بىزنىڭ يۈرىكىمىز، بىرسى بىزنىڭ پۇتىمىز، بىرسى بىزنىڭ ئاشۇنداق بىر ئەزا. ئاشۇنداق ئەزالىرىمىزنى ئۇنتۇپ قالماسلىق. شۇلارنىڭ ئۆزىنى كېچىلىكنىڭ ئۆزىدە ئۇخلىماي، ئاللا تەبارەك ۋە تائالاغا يېلىنىش كېرەك. ئۇنىڭ تارتقان زىيىنى سېنىڭ، ئۇنىڭ يىغلىغىنى سېنى بىزنىڭ يىغلىغىنىمىز، ئۇنىڭ كۈلگىنى سېنى بىزنىڭ كۈلكىمىز. ئاشۇلارنىڭ تارتقان ئازابى بىزنىڭ تارتقىنىمىز. ئاشۇلارنىڭ ئۆزىنى ھەر بىر مۇسۇلمان ئېسىمىزدىن چىقارماسلىق. دۇئا قىلىش لازىم. شۇڭا جانابى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ مۇستەجاب بولغان دۇئالاردىن بىر نەچچىنى بايان قىلىپ، بىر دۇئا قاسىدىسى سەھەر پەسلىدە قىلغان دۇئا، يەنە بىرسى زەمزەم سۈيى ئىچكىلى قوپقان ۋاقتىدا قىلغان دۇئا، ئىپتار قىلغان ۋاقتىدا قىلغان دۇئا، ئەزان ۋاقتىدا تەكبىر بىلەن ئەزان ئوتتۇرىسىدا قىلغان دۇئا، يەنە بىرسى ئاشۇنداق غېيىب بىلەن ئۆزى تەنھا تۇرۇپ مۇسۇلمان قېرىنداشلىرىنىڭ كۆرۈپ باقمىغان غايىبانە ھالەتتىكى مۇسۇلمانلارنىڭ ھەققىدە قىلغان دۇئا بەكمۇ ئىجابەت بولىدۇ دېگەن. مانا شۇڭا مۆمىن مۇسۇلمانلار بۇ يەردە ئاللاھۇ ھەق سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەيدۇ دېسە، ئۇلارنىڭ ئۈچىنچى خىل سۈپىتى، ئۇلار كېچىلىكتە ياتىدىغان بولسا، بۇلار سەجدە قىلىقلىق، قىيام تۇرۇقلۇق، ئاشۇنداق ھالەتتە ياتقانلىقىنى كۆرسە. مانا بۇ ھالەتلەرنىڭ ئۆزىنى مۇسۇلمانلار ئۆزىمىزنى سېلىشتۇرۇپ بېقىش كېرەك. رەھماننىڭ بەندىلىرىنىڭ سۈپىتى مانا مۇشۇ، دەپ ئاللاھ تەبارەك ۋە تائالا كۆرسەتتى.